سيدنا مولانا محمد واله واصحابه اجمعين الهي تو آسان ڪني مشڪلات بطفيل محمد عليه الصلوة والسلام اگر دعوتم رد ڪني ور قبول منو دست دامان آل رسول وصلي الله تعالي علي حبيبي سيدنا مولانا محمد واله واصحابه اجمعين. الحمد لله الحمد لله رب العالمين والصلاة والسلام على نبيه ورسوله محمد البشير والنذير وعلى آله الذين نزلت فيهم آية التطهير وعلى أصحابه الراشدين متعذبين إلى يوم الكبير. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله أمواتا بل أحياء عند ربهم يرزقون. فقد قال الله تبارك وتعالى في القرآن المجيد بسم الله الرحمن الرحيم. قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى. آمنت بالله صدق الله العلي العظيم وصدق رسوله النبي الكريم ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين والذاكرين والحمد لله رب العالمين. क्या शान अहमदी का चमन में ज़ुहूर है, हर गुल में हर शजर में मेरे आका मोहम्मद मुस्तफ़ा का नूर है। तेरे नस्ल पाक में है बच्चा बच्चा नूर का, तू है नूर तेरा सब घराना नूर का। शक्ति शहादत जी निसोरोई नाज, रिंद बड़ोड़ नाराज कजियो करबला जो। आपे मिसल महबूब हक हल्की खुदा जले खलक, खादिम संदन जिन्नो मलक बलगलोला बिकमालिही, नूरी हुजण जो ही निशानवा आया त रोशन थियो जहानवा। चिमक्या ज़मीनो आसमां कशफत जाब जमालिही, आ नूर आका। آقا دراصل، نوري سندن سارو نسل، سيرت ۽ صورت بي مثل، حسنت جميع خصاله، ادريس ان جو غلام آ، پڙهندو صلات سلام آ، هي ورد صبح ۽ شام آ، صلو عليه واٰله. بلند آواز سان پڙهو صلي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. منهنجي دلبر نبي پاڪ صلي الله عليه وسلم فرمايو اسمع الصلات اهل محبتي وعارفهم اوهان جڏهن مون دلبر نبي جي ذات پاڪ مٿان درود و سلام پڙهندا هو، مان مصطفيٰ اوهان جو درود ٻڌندو به آهيان ته اوهان کي سڃاڻيندو به آهيان. سڪ ۽ محبت سان ذرا دفعو بلند آواز سان پڙهو، صلّي اللّٰه عليڪ يا. رسول الله وسلم عليڪ يا حبيب. هر جا بلند نعرو مولا حسين جو وا هر جا بلند نعرو مولا حسين جو وا هر جا بلند نعرو مولا حسين جو وا عاشق جهان سارو عاشق جهان سارو مولا حسين جو وا هر جا بلند نعرو مولا حسين جو جا بلند نعرو مولا ڏني طاقت ظالم کان آهي نفرت مولا ڏني طاقت ظالم کان آهي نفرت مولا ڏني طاقت ظالم کان آهي نفرت مظلوم کي سهارو مولا حسين جو آ هر جا بلند نعرو مولا حسين جو آ هر جا بلند نعرو مولا حسين جو آ عاشق جهان سارو مولا حسين جو آ هر جا بلند نعرو مولا حسين جو آ هر جا بلند نعرو مولا حسين جو آ هر جا بلند نعرو. او مومن پيا ورهائي ايمان وارا کائي مومن پيا ورهائي ايمان وارا کائي مومن پيا ورهائي ايمان وارا کائي هي نياز نگر سارو مولا حسين جو آ هر جا بلند نعرو مولا حسين جو آ هر جا بلند نعرو مولا حسين جو آ عاشق جهان سارو مولا حسين جو آ هر جا بلند نعرو مولا حسين جو آ هر جا بلند نعرو. حمد تعريف ان رب ڪريم جي لاء جيڪو وحده لا شريڪ آ، جيڪو بي مثل بي مثال آ، جيڪو ساري ڪائنات جو خالق آ، مالڪ آ، ڪل شيء قدير آ. صلات السلام آمنه جي لال اڙين جي آڌار لڄپال نبي امت جي والي نبي حضرت محبوب محمدي مصطفيٰ احمدي مجتبيٰ صلي الله عليه وسلم جي ذات پاڪ مٿان اڻ کٽ صلات السلام. عزيزان محترم اڄ توهان سان هڪ عظيم الشان محفل اها محفل. محفل آ ذڪر حسين واري محفل. اڄ توهان اسان خالي جهول کڻي ڪري ان عظيم الشان ذڪر حسين واري محفل ۾ شامل ٿيا هون. اميد آهي ته الله تعالي ان ذڪر حسين جي صدقي توهان اسان جا ٻڏل ٻيڙا تاري ڇڏيندو. خالي جهول پنهنجي رحمت سان ڀرپور ڪري ڇڏيندو. الحمدلله اسٽيج تي ويٺل حفاظ ڪرام، ثنا خوان مصطفيٰ، دلبر نبي جا غلام، سچا غلام، هن پنڊال شريف ۾ ويهڻ وارا عاشق، منهنجي مديني واري سائين جا ديوانو مستانو، الحمدلله ميزبان محفل ادو اميد علي ڪلهوڙو صاحب، سڪندر ڪلهوڙو ۽ ڪلهوڙا برادري ۽ سهيل احمد تنيو دامت برڪاتهم العاليه الحمدلله هي هڪ سهڻو پروگرام سجايو آ. رب ڪريم کان دعا آهي ته الله تعالي ذڪر حسين جي صدقي توهان اسان جي خالي جهولي رحمت سان ڀرپور ڪري ڇڏي. سبحان الله. سڪ ۽ محبت سان سبحان الله چئو. سبحان الله. اسٽيج وارا سبحان الله چوندا پر اوهان پنڊال وارا گهٽ آواز ۾ وري آواز ڏجو سبحان الله. صلات کي ڦيرو ڏيو توهان کي آيت ڪريمه ان جو ترجمو انشاء الله مختصر ٽيم جي اندر هي آج اوهان جي آڏو ذڪر حسين ڪرڻ انشاء الله تعالي اڄ ٻڌڻ آيا آهيون پڙهڻ آيا آهيون رب ڪريم توهان اسان جون دعائون قبول ۽ مقبول فرمائيندو زبان کي کولي بلند آواز سان پڙهو صلي الله عليڪ يا. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. جيڪي صلات ايندي آهي اهو هٿ مٿي کڻي. صلات به اچي ۽ اوهان جي زبان خاموش هجي مزو نه ايندو بلند آواز سان پڙهو صلي الله عليڪ يا. رسول الله وسلم عليڪ يا حبيب الله. منهنجا مديني وارا سردار. مديني وارا تاجدار صلّي اللّٰه عليه وسلّم منهنجا محبوب اهڙو ته دين سيکاريو منهنجي مديني واري سائين جي دربار ۾ صبح جو ماڻهو ايندا ها ته مصطفيٰ ڪريم جو ننگر کائيندا ها جي شام جو ايندا ها ته منهنجي دلبر نبي جي دربار ۾ ويهي ڪري تعليم سکندا ها دين سکندا ها مصطفيٰ جو ننگر به کائيندا ها صبح شام منهنجي دلبر حبيب ڪريم جو ننگر عام هلندو هو. منهنجي مصطفيٰ جي دربار هي، هي دربار سڀني دربارن جي سخاوت کان اعليٰ ۽ بالا دربار منهنجي دلبر حبيب مديني واري مصطفيٰ ڪريم جي هئي. منهنجي سائين سان محبت ڪرڻ وارو الله تعاليٰ جي حبيب مديني واري مصطفيٰ فرمايو، والله يعطي وانا قاسم، الله ڏيندو مان مصطفيٰ ونڊيندو آهيان. منهنجي محبوب جي دربار ۾ صبح شام ماڻهو ايندا ويندا ها. منهنجي محبوب ڪريم جي دربار ۾ دين سکندا ها. منهنجا سائين انهن کي اٿڻ سيکاريندا ها، ويهڻ سيکاريندا ها، کائڻ سيکاريندا ها، پيئڻ سيکاريندا ها. هڪڙي ڏهاڙي سڀني صحابن پاڻ ۾ ميٽنگ ڪوٺرائي ۽ هڪ ٻئي کي چوڻ لڳا، منهنجي محبوب جي دربار آ، جيڪو ايندو آ سو خالي واپس ڪو نه ويندو آهي. اڄ توهان سان گڏ تحفا کڻي ڪري مصطفيٰ جي دربار ۾ هلو. منهنجي سائين کي نذرانو پيش ڪيو. ڪن سون کنيو، ڪن چاندي کنيو، ڪن ڪپڙا کنيا، ڪن ڪهڙي شيء کڻي مصطفيٰ ڪريم جي دربار ۾ کڻي آيا. يا رسول الله صلي الله عليه وسلم منهنجا محبوب هي تحفا قبول فرماء. منهنجي مديني واري مصطفيٰ فرمايو صحابو بيهو بيهو ته مان پنهنجي خدا کان پڇا ڪيان. هي تحفا وٺان يا نه؟ منهنجي مديني واري سائين رب جي بارگاهه ۾ عرض ڪيو ته منهنجا مولا! هي منهنجا عاشق ديوانا تحفا کڻي آيا آهن، ڪن سون کڻيو آ، ڪي چاندي کڻي آيا، ڪي ڪهڙي شيء کڻي آيا آهن، مان مولا انهن کان وٺان يا نه؟ رب فرمايو، قل لا. اسالڪم عليه اجرا، او منهنجا محبوب تو هنن کي دين سيکاريو، تو هنن کي اٿڻ سيکاريو، ويهڻ سيکاريو، کائڻ سيکاريو، پيئڻ سيکاريو، ڳالهائڻ سيکاريو، اوهان جي دربار ۾ ايندا ويا، اوهان هنن کي رنگ عشق جا چاڙهيندا ويؤ. منهنجا سائين انهن کان ڪو به اجورو نه وٺجانء بلڪه انهن کي فرمائجانء الا المودة في القربيٰ توهان منهنجي اهل بيتن سان مودت ڪيو. سبحان الله. زور سان سبحان الله ته چئو. سبحان الله. الله جي حبيب فرمايو، مان اوهان کان ڪو به اجورو نه ٿو وٺان، اوهان کي دين سيکاريو، اوهان کي دنيا جي اندر رهڻ سيکاريو، اوهان کي اٿڻ سيکاريو، ويهڻ سيکاريو، ڳالهائڻ سيکاريو، مان مصطفيٰ انهن جي بدلي ۾ اوهان کان اجورو نه ٿو وٺان، اوهان کان تحفا نه ٿو وٺان، بلڪه الا المودة في القربيٰ توهان منهنجي اهل بيتن سان مودت ڪيو. هڪڙي هوندي آ محبت، ٻي هوندي آ مودت. اڙي محبت اها چيز آ جي دوست ڪاوڙبا آهن، هو به هن جاء تي زنده رهندو آ، هو ٻي جاء تي زنده رهندو آ. محبت ۾ ڪاوڙجي پيا آهن، هو به کائيندو پيئندو آ، هي به کائيندو پيئندو آ. اها دنيا جي محبت آ. هيء منهنجي دلبر حبيب جا غلامؤ! پر آء محبت ۾ مودت ۾ فرق آ. محبت اها چيز آ، ٻه دوست ڪاوڙجن وري ٺاهه ٿي ويندو، پر اهي زنده رهندا آهن. مودت اها چيز آ، جيڪڏهن مڇي پاڻي جي اندر آ، ترار ۾ آ، پاڻي کان ٻاهر آ، اها ڦٿڪي مري ويندي آ، جي اهل بيت جي مودت سيني ۾ اٿئي پوء دنيا ۾ زنده رهه، جي مودت نه ٿئي ته پوء مري وڃ ته ڀلو آ. الحمدلله ثم الحمدلله اسان کي ڪامل قمبر واري سردار محبت به سيکاري آ ته اهل بيت جي مودت به سيکاري آ. سبحان الله. هڪڙي هوندي آهي محبت، ٻي هوندي آهي مودت، پر هاڻي محبت اها آهي ٻه دوست ڪاوڙجن، هو به زنده رهي، هو به زنده رهي، هو به کائي، هو به کائي، هو به پيئي، هو به پيئي، اهي اچانڪ ٻئي دوست پاڻ ۾ ٺهي ويندا، پر مودت اها چيز آ، جي مڇي پاڻي جي اندر آ ته قرار ۾ آ. پاڻي کان ٻاهر ايندي آ ته ڦٿڪي مري ويندي آ، پوء اهل بيت جي محبت ۽ مودت اها سيني ۾ دار جو دنيا ۾ رهين ته به اهل بيت جي مودت هجي، قبر ۾ وڃين ته به اهل بيت جي مودت هجي، حشر جي ڏهاڙي اٿين ته به اهل بيت جي مودت سيني جي اندر هجي. سبحان الله. مصطفيٰ صاحب لولاڪ صلّي اللّٰه عليه وسلّم اهڙي ته محبت جا مديني واري سائين سيکاري آ پر منهنجي سائين کان پڇا ڪي ته من قرابتک هٰذا هؤلاء الذين وجبت علينا او منهنجا دلبر حبيب اهي تنهنجا قريب ڪهڙا آهن جنهن جي الله اسان جي مٿو محبت فرض ڪئي آ منهنجي سائين فرمايو علي و فاطمه والحسن والحسين منهنجي سائين فرمايو علي جي محبت فرض آ فاطمه جي محبت فرض آ حسن مير حسين جي محبت فرض آ جي اهل بيت جي محبت آ پوء تنهنجي نماز به قبول آ روزو به قبول آ سجدو به قبول آ خيرات به قبول آ جي اهل بيت جي محبت ناهي ته تنهنجي ڪا به عبادت قبول ناهي پر الحمدلله اسان سڀني سني جماعت وارن کي اهل سنت والجماعت وارن کي الله جي ڪامل ولين محبت اهڙي ته سيکاري آ مودت اهڙي ته سيکاري آ جي نماز پڙهندا آهو ته به مصطفيٰ جي آل تي درود هوندو آ نماز کان فارغ هوندا آهون ته به مصطفيٰ جي آل تي درود هوندو آ. سبحان الله. زور سان سبحان الله چئو. سبحان الله. تون بيهه ته مان هن مان سبحان الله ٻڌان. سبحان الله زور سان چئو. تون ته هن جي پاش ٻڌندين پر هنن کان سبحان الله ٻڌاء. هيڏي توجه منهنجي سائين سان محبت ڪرڻ وارو. مديني واري سائين فرمايو علي جي محبت فرض، حسن مير جي حسين جي محبت فرض، اما خاتون جنت جي محبت فرض. پر ها ها منهنجي مديني واري سائين صاحب الاولاد صلي الله عليه وسلم فرمايو ته اهڙو ته ان پنجتن پاڪ جو شان آ جو رب ڪريم جي حبيب مديني واري مصطفيٰ فرمايو الله جو قرآن آ ته مرج البحرين التقيان. بينهما برزخ لا يبغيان رب ٿو فرمائي مان ٻنهي بحرن کي پاڻ ۾ ملايو، هڪڙو بحر آ ولايت جو، ٻيو بحر آ طهارت شجري جو، پر منهنجي دلبر حبيب فرمايو الله ٻنهي بحرن کي پاڻ ۾ ملايو، هڪڙو بحر آ خاتون جنت، ٻيو بحر آ منهنجو مولا علي مشڪل ڪشا شير خدا. رب ٿو فرمائي، مان ٻنهي بحرن کي پاڻ ۾ ملايو. مرج البحرين يلتقيان، مان ٻنهي بحرن کي پاڻ ۾ ملايو. بينهما برزخ لا يبغيان، ان ٻنهي جي وچ ۾ هڪڙو پردو آ، اهو پردو عقد نڪاح جو آ. منهنجي مديني واري سائين فرمايو، جڏهن ٻئي بحر پاڻ ۾ مليا، پوء رب فرمايو، يخرج منهما اللؤلؤ والمرجان، ٻئي بحر پاڻ ۾ مليا، مان الله هڪڙو لؤلؤ پيدا ڪيو، ٻيو مرجان پيدا ڪيو، لؤلؤ مان مراد امام حسن آ، مرجان مان مراد امام حسين رضي الله تعالٰي عنه آ. کلي سبحان الله چئو، ٿڪيل آواز ۾ نه، بلند آواز سان سبحان الله چئو. منهنجي سائين سان محبت ڪرڻ وارو الله ٿو فرمائي ٻنهي بحرن کي پاڻ ۾ ملايو پر هاڻي بحر ٻڌو علي المرتضيٰ شير خدا جو منهنجي مولا علي مشڪل ڪشا صحابن جي وچ ۾ ويهي فرمايو منهنجي مولا علي فرمايو الله ستن آسمانن جو علم ستن زمينن جو علم توريت انجيل زبور جو علم الله قرآن مجيد شريف جي اندر رکيو آهي قرآن شريف جو سمورو علم الله تعالي الحمد شريف سورة فاتحه جي اندر رکيو آهي سورة فاتحه جو سمورو علم الله تعالي بسم الله الرحمٰن الرحيم ۾ جيڪا بي ها الله تعالي ان بي جي اندر رکيو آهي بي جو سمورو علم الله بي جي ٽٻڪي جي اندر رکيو آهي منهنجي مولا علي فرمايو ان نقطه التي تحت الباء او جيڪو بي وارو ٽٻڪو آ مان علي المرتضيٰ شير خدا آهيان. صحابه! جي يا رسول الله، جي مولا علي مشڪل ڪشا، فرمايو جيڪو سوال ڪيو مان علي المرتضيٰ جواب ڏيڻ جي لاء تيار آهيان، جيڪڏهن توريت مان سوال ڪر ته به جواب ڏيندومانء، جي زبور مان سوال ڪندي ته به جواب ڏيندومانء، جيڪڏهن ستن آسمانن جو علم پڇندي ته مان علي ته به علم جو جواب ڏيندومانء. ها ها مولا علي کي اهو علم آيو ڪڏهن ته جڏهن مديني واري مصطفيٰ صاحب لولاڪ صلّي الله عليه وسلّم کي حضرت مولا علي غسل پاڪ ڏنو، غسل کان بعد منهنجي مديني واري سائين جي پنبڻن ۾ پاڻي هيو، حضرت علي ان پنبڻن جي پاڻي کي چوسي ۽ اعلان ڪيو ته. صحابؤ، مديني وارؤ، مڪي وارؤ، طائف وارؤ، جيڪو سوال ڪندو ثواب جو جواب مان علي المرتضيٰ شير خدا اوهان کي ٻڌائي ڇڏيندس. چئو سبحان الله وڏي وڏي آواز سان چئو سبحان الله منهنجي سائين سان محبت ڪرڻ وارو الله تعالي جي حبيب مديني واري مصطفيٰ فرمايو علي و فاطمه والحسن والحسين ان پنجني جي محبت اوهان جي مٿئون فرض عين آهي، خدا فرض ڪري ڇڏي آهي. ها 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 مديني واري سائين سان پيار ڪرڻ وارو منهنجي مديني واري سائين اهڙي ته اهل بيت جي محبت سيکاري آ، اهل بيتن جو ايڏو ته پيار سيکاريو آ. هڪڙي ڏهاڙي منهنجا محبوب مديني وارا مصطفيٰ مديني جي بازار مان گذر شروع ڪيو، منهنجا سائين جن هلڻ شروع ڪيو، مديني جي بازار ۾ ڏٺو ننڍڙا ٻار راند ٿا کيڏن، راند کيڏي رهيا ها، مديني وارا مصطفيٰ ان راند کي ڏسي رهيا ها، منهنجا سائين بيهي رهيا، صحابي پريشان ٿي ويا ته آمنه جو لال مديني وارو مصطفيٰ اڄ ٻارن جي راند ڏسي رهيو آ، جنهن مهل راند کيڏي تنگ ٿيا، منهنجي سائين هڪڙي ٻار کي سڏ ڪيو، ان ٻار جا پير به مٽيء ۾، هٿ به مٽيء ۾، جسم مٽيء ۾، ڪپڙا مٽيء ۾ سڄو سڄو جو سڄو مٽي ۾ لڳو پيو ها. آمنه جي لاء. نال سڏ ڪيس، ان مصطفيٰ ڪريم جي ننڍڙي عاشق منهنجي محبوب جا سڏ ٻڌا، ڊڪندو پيو اچي. آمنه جو لال، مديني وارو تاجدار، پاڻ گوڏا مبارڪ زمين تي رکي، هٿ کولي فرمايو، هلي آ، هلي آ، مان محمد تنهنجي ڀاڪر جي انتظار ۾ ويٺو آهيان. سبحان الله. چئو سبحان الله. مديني وارا سائين ڏسن پيا ننڍڙا ٻار آهن راند ٿا کيڏن هٿ به پيرن ۾ هٿ پير مٽي ۾ سڄو جسم مٽي ۾. آمنه جو لال هٿ کولي فرمايو هيڏي اچو مان محمد اوهان جي ڀاڪرن جي انتظار ۾ آهيان. صحابي ٿا چون حضرت ابو هريره کان روايت آهي مديني واري مصطفيٰ ڀاڪر پائي ۽ منهنجي سائين ننڍڙي ٻار کي مٿي کنيو. صحابي پريشان ٿي ويا، هي عجيب محبت آ، عجيب پيار آ. ٻڌائي ڪونه فرمايو، گند جنين جي گود ۾، يار پاٻوڙا پوشاڪ، انهن جي اوطاق راڻ لوري جي آيو، ماڻهو گهرن ئي مال، آء سڀ ڏينهن گهرائي سپرين، دنيا تي دوست تان فدا ڪيا في الحال، ڪيو نام نهال مون کي محبوبن جي. منهنجي ويجهو سائين مديني واري مصطفيٰ جي ٻار کي مٿي کنيو. صحابي پيا چون ته سموري جا سمورا پير مٺي ۾ هيس، محبوب جي ڪپڙن کي پيا لڳن، محبوب ڪنهن مهل اکيون پيو چميس، مصطفيٰ ڪنهن مهل ڳٽا پيو چميس، محبوب ڪنهن مهل چپن تي چميون پيو ڏيس، ننڍڙو ٻار آ، صحابي پريشان ٿيا، هي عجيب محبت آ، عجيب پيار آ، جو مديني وارو مصطفيٰ ننڍڙي ٻار کي ڏٺو ئي، محبوبن ڪريمن ته سمورو مٽي ۾ آ، منهنجي سائين مٿي کڻي ڀاڪر پاتو ۽ منهنجي سائين ڪن ۾ ڪجهه چوڻ لڳا، ننڍڙي ٻار کي جنهن مهل هيٺ لاٿئون وڃڻ لڳو، آمنه جي لال کان صحابن سوال ڪيو، او منهنجا سائين عجيب محبت ڏسڻ ۾ آئي آ، ننڍڙو ٻار سمورو مٽي ۾، اوهان رحمت وارا نبي ڀاڪر پاتو، چميون ڏنوس، ڪن ۾ چيوس ڇا ڳالهه آ، ڪنهن جو پٽ آ، ڪير آ؟ منهنجي مديني واري سائين فرمايو، هي منهنجي حسين جو دوست آ، منهنجو حسين راند کيڏندو آ، هي به گڏ حسين سان راند کيڏندو آ، پوء جتي منهنجو حسين قدم رکندو آ، اها مٽي کڻندو آ، جسم کي هڻندو آ، مٽي کي چمندو آ، اکين سان لڳائيندو آ، هٿن کي مليندو آ، هو جيڪو منهنجي حسين جي قدمن جي مٽي کي چمندو آ، مان محمد ڪريم ان کي ڀاڪر پائي ان کي ئي چمندو آهيان. وڏي آواز سان چئو سبحان الله. او جيڪو منهنجي حسين جي مٽي کي چمي، جتي حسين قدم رکي، ان قدمن جي مٽي کي کڻي ۽ ڪپڙن سان لڳائي، سيني سان لڳائي، اهل بيت جو پيار ته ڏس نه، محبت ڏس. منهنجي سائين فرمايو، صحابؤ! هي ڪنهن مهل اکين کي مٺي هڻندو آ، ڪنهن مهل جسم کي مٺي هڻندو آ، ڪنهن مهل ٻانهن کي مٺي هڻندو آ، پوء جيڪو منهنجي حسين جي قدمن کي مٽي کي چمندو آ، مان مصطفيٰ ان کي ڀاڪر پائي مٺيون ڏيندو آ ۽ ان کي ڪن ۾ چوندو آ، وجبت، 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 تنهنجي اهل بيت سان محبت آ، خدا تنهنجي مٿو جنت فرض ڪري ڇڏي آهي، واجب ڪري ڇڏي آهي. او سهڻا! جي اهل بيت جي محبت سيني ۾ آ، پوء مصطفيٰ جو امتي سچو آ، خدا جي ذات جو قسم آ، تون جنت جو حقدار. صلوات هڪ ڀيرو بلند آواز سان صلي الله عليڪ. يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. محفل جنهي ملهائي. محفل جنهي ملهائي حضرت حسين جي. هر ڪنهن تي شال هوندي شفقت حسين جي. زور سان سبحان الله چئو. سبحان الله. ٿڪجڻ واري محفل آهي ئي نه. سبحان الله. اسان جو ايمان ۽ عقيدو آهي جتي ذڪر حسين هلندو آهي اتي مصطفيٰ ڪريم به ايندا آهن ته محبوب جا نواسا به ايندا آهن. محفل جنهي ملهائي محفل جنهي ملهائي حضرت حسين جي هر ڪنهن تي شال هوندي شفقت حسين جي محفل جنهي ملهائي ابدار هي طريقو هر سال پيا ڪجو يوم وصال يار جو هيئن ياد پيا ڪجو مولا وڌيڪ ڏيندو مولا وڌيڪ ڏيندو محبت حسين جي هر ڪنهن تي شال هوندي شفقت حسين جي محفل جنهي ملهائي. مصطفيٰ ڪريم جي دور ۾ هڪڙي ڪراڙي عورت هئي جيڪا حضرت حسنين ڪريمن کي راند کيڏائيندي هئي. صبح جو منهنجي محبوبن ڪريمن جي پياڪ نياڻي اما خاتون جن جي گهر ۾ ايندي هئي. صبح جو به اچي وري ٿوري دير کان بعد هلي وڃي گهر ڏانهن وري واپس ايندي هئي. اما خاتون جن جي دروازي حضرت حسنين ڪريمن کي راند کيڏائيندي هئي. انهن سان محبت ڪندي هئي. انهن سان پيار ڪندي هئي. انهن کي جيڪڏهن ڪپڙا پارائڻا پوندا ها ته اها ڪراڙي حضرت امام حسن امام حسين کي وهنجاري سينگاري ڪپڙا پارائيندي هئي، خوشبو لڳائيندي هئي. هڪڙي ڏهاڙي مديني جا ماڻهو، مديني جا ڪافر ان ڪراڙي عورت کي طعنا ڏيڻ لڳا، او ڪراڙي عورت! جنهن گهر ۾ ٿي وڃي، ان گهر مان فائدو ڪو نه ملندي. تون انهن جي خدمت ٿي ڪرين توکي خدمت جو فائدو ڪو نه ملندو. ڪراڙي عورت اچڻ ڇڏي وئي. زارو قطار روئندي پئي اٿي ته مون کي مديني جا ماڻهو ٽوڪون ٿا ڪن، مديني جا ماڻهو طعنا ٿا هڻن. اما خاتون جنت کي خبر پئجي وئي، هي ٻه ڏينهن ٿي ويا آهن ڪراڙي نه آئي آ. منهنجي مديني واري سائين جي اما پياري خاتون جنت نياڻي منهنجي سائين جي مديني واري سردار جي هڪڙي صحابي کي نياپو موڪليو، صحابي ان ڪراڙي کي سڏ ڪري آ، جيڪا اسان جي گهر ۾ ايندي آ، حسنين ڪريمين جي خدمت ڪندي آ. اها ڪراڙي عورت آئي، اما خاتون جنت پڇا ڪيس، ڇو نه پئي اچين؟ چي، اما، مديني جا ماڻهو مون کي طعنا ٿا هڻن، ٽوڪون ٿا ڪن ته ڪراڙي جنهن گهر ۾ ٿي وڃي، ان گهر مان ڪجهه نه ملندي، ڪجهه نه ورندي. اما خاتون جنت يڪدم آمنه جي لال مديني واري مصطفيٰ کي ڏسيو ته بابا! مديني جا ڪافر، مديني جا ماڻهو هن کي ائين ٿا چون ته جنهن گهر ۾ تون وڃين ٿي، ان جي محبت ڪم نه ايندي. والله! مديني واري سردار، مديني واري تاجدار جي ڪلهن تي چادر مبارڪ هئي. محبوب يڪدم اٿيا، مصطفيٰ جي چادر جو هڪڙو پلئو ڪلهي تي هو، ٻيو پلئو منهنجي محبوبن ڪريمن جو زمين تي ڪيرجندو پيو هو. مصطفيٰ ڪريم جلال ۾ آيا، محبوب يڪدم مسجد نبوي ۾ آيا، صحابي گڏ ٿيا، منهنجي سائين يڪدم بيهي ڪري چيو، صحابو! مديني جا ماڻهو هڪڙي ڪراڙي عورت کي طعنا هڻي رهيا آهن، تنڪا هڻي رهيا آهن ته ان گهر جي خدمت ڪندينء توکي ڪجهه نه ملندي، اڄ مان محمد ڪريم علي الاعلان ٿو ڪيان، جيڪو اسان جي خدمت ڪندو قيامت جي ڏهاڙي مان محمد ڪريم سان گڏ هوندو. سبحان الله. اي مديني جا ماڻهؤ! اي صحابؤ! وڃو مديني ۾ اعلان ڪيو ته آمنه جي لعل فرمايو آ ته جنهن جي دل ۾ اهل بيت جي محبت آ، گهراڻي جي محبت آ، اهو قيامت جي ڏهاڙي مان محمد ڪريم سان گڏ هوندو. پوء سهڻا! پوء جنهن جي اهل بيت سان سچي محبت آ، سچو پيار آ، سچو عشق آ، اهو الله جي ذات جو قسم آ قيامت جي ڏهاڙي ان جا هٿ هوندا مصطفيٰ ڪريم جي دامن هوندا. کولي سبحان الله چئو. آمنه جو لال، مديني وارو تاجدار صلّي اللّٰه عليه وسلّم منهنجي سائين جي اهڙي ته محبت هئي، اهڙي ته پيار هو، ايڏو ته عشق هو جو مديني وارا مصطفيٰ جڏهن مديني کان ٻاهر ويندا ها ته مديني وارا مصطفيٰ سڀ کان پهريان پنهنجي گهر ۾ ويندا ها، پنهنجي گهر وارن کان موڪلائي پوء حسن مير حسين کان موڪلائيندا ها، مديني جي ٻاهرون هليا ويندا ها، جڏهن واپس ايندا ها ته آمنه جو لال مديني وارو تاجدار سڀ کان پهريان اما خاتون جن جي گهر ۾ ايندا ها، دروازو ٽپي منهنجا سائين بيهي رهندا ها، اما خاتون جنت ڏسندي هئي ته منهنجو بابو دروازي تي بيٺو آهي يا ته ڪنهن جو انتظار هو، منهنجي سائين فرمائيندا فاطمه حسن حسين کي ٻڌاء اوهان جو نانو اوهان جو گهر جو دروازو ٽپي چڪو آ، اوهان جي انتظار ۾ دروازي تي بيٺو آ، پوء ڀلي رات ۾ هجن، ڀلي علي جي گود ۾ هجن، ڀلي ستا پيا هجن، رڳو ڪنن تي آواز ويندو هو ته اوهان جو نانو اوهان جو دروازو ٽپي چڪو آ. يڪدم اٿندا ها، ڊڪندا ڊوڙيندا ها. رحمت وارو نبي گوڏا مبارڪ زمين تي رکي هٿ کولي بيهندو هو، نواسو اچو اوهان جي ڀاڪر جي انتظار ۾ آهيان. سبحان الله. پر منهنجا سائين ڀاڪر پائي، حالانڪه اصول هوندو آ نانو اچي، ڏاڏو اچي، مامو اچي، پيء اچي، ننڍڙو ٻار کي ڀاڪر پائي ان کي چميون ڏيندا آهن، پر مديني وارو مصطفيٰ ڀاڪر پائي حسن کي به سنگهي پيو ته حسين کي به سنگهي پيو، صحابي پريشان ٿي ويا، يا رسول الله! اصول هوندو آ ابو اچي، ڏاڏو اچي، مائٽ اچي، مٽ اچي، ننڍڙي ٻار کي چميون ڏيندا آهن، ڀاڪر پائيندا آهن، پر اوهان حسن ۽ حسين کي سنگهو ٿا، آهي ڇا ڳالهه؟ منهنجي سائين فرمايو، ڪنهن کي ڪهڙو باغ جو گل پسند هوندو آ، ڪنهن کي ڪهڙي باغ جو گل پسند هوندو آ، مان مصطفيٰ جي هي باغ جا گل آهن، مان مصطفيٰ پنهنجي گلن مان پنهنجي باغ جي خوشبو حاصل ڪندو آهيان. اهڙي خوشبو گلن ۾ شاهه جي آ، شاهه جي آ، اهڙي خوشبو گلن ۾ شاهه جي آ، منهنجي محبوب سان مليا هوندا، چنڊ چورائي چانڊوڪي هوندي هوندي، چنڊ چورائي چانڊوڪي هوندي، جڏهن خير ورا کليا هوندا، اهڙي خوشبو گلن ۾ شاهه جي آ. دل ٺري آ ته پوء وري آواز سان چئو سبحان الله. حضرت امام حسين سان ڪربلا ۾ مصطفيٰ ڪريم جا 8 صحابي رسول گڏ ها. ابا گهڻا؟ 8 صحابي رسول. ڀائٽيا به هيا، ڀائر به هيا، پٽ به هيا، عاشق به هيا، ديوانا به هيا، پر 8 صحابي رسول امام حسين سان ڪربلا ۾ گڏ ها. هڪڙو جان ڏئي اچي، ٻيو تيار آ، ٻيو جان ڏئي اچي، ٽيون تيار آ، ٽيون جان ڏئي اچي، چوٿون تيار آ، چوٿون ڏئي اچي، پنجون تيار آ، پنجون نذرانو سر جو ڏئي اچي، ڇهون تيار آ، ڇهون سر قلم ڪرائي اچي، ستون تيار آ، جنهن مهل ستون سر قلم ڪرائي آيو، اٺون صحابي آ، ان جو نالو آ حضرت انس بن حارث، عمر دراز آ. لٺ هٿ ۾ آ، ضعيف آ، امام حسين جي ڀرسان بيٺو آ، او حسين! حضرت امام حسين نهاري يڪدم گهوڙي کان هيٺ لهي آيا، پاڻ صحابي رسول جي ڪنڌ ۾ ائين هٿ وجهي ڪري هٿن کي بند ڪري اور تي سوري مصطفيٰ جي صحابي جو نيڙو به چمن پيا، مصطفيٰ جي صحابي کي چون پيا حڪم ڪر ڇا کپئي؟ سوال ڪيو اٿئي، سڏ ڪيا اٿئي. انس بن حارث پيو چئيس، او منهنجي دلبر نبي جا نواسا، اجازت ڏي ته مان به ميدان. ملهائي اچان، مان به سر جو نذرانو ڏئي اچان، مان مصطفيٰ جي دين جي مٿان قربان ٿي اچان. امام حسين پيو چويس، انس! توکي اجازت نه ڏيندومانء، توکي دعا ٿو ڪريان تون مديني وڃجانء، منهنجي دلبر حبيب کي منهنجو سمورو حوال ڏجانء ته ٻچا به قربان ڪيئي، ڀائٽيا به قربان ڪيئي، ڀائر به قربان ڪيئي، سمورو ساٿ لٽائي تو مصطفيٰ جي دين جي خاطر. حضرت انس بن حارث جنهن مهل امام حسين هٿ ڪڍيا، اڳتي ويو، زارو قطار مديني ڏي منهڙو ڪري روئڻ لڳو آ، منهنجي سائين کي سڏ ڪرڻ لڳو آ. مديني ڏي منهڙو ڪري زارو قطار روئي، پر حضرت ڀٽائي گڙ ڏاڍي دانهن ڀلي کي سبحان الله چئو ته ٻڌائي. وڏي وڏي آواز سان سبحان الله چئو. سائين وزير وڏي آواز سان چئو سبحان الله. چيو روئي پئي زارو زار کولي وار پنهل ڪاڻ پهاڙ ۾. روئي پئي زارو زار کولي وار پنهل ڪاڻ پهاڙ ۾. ڏاڍا جام جبل جاميا مٿان ميگهه ملهار کولي وار پنهل ڪاڻ پهاڙ ۾. وري موٽي آئي، او حسين! اجازت ڏي، مان ميدان ملهائين. ٻيو دفعو حضرت امام حسين موٽايو، انس! موٽي وڃ. او انس! موٽي وڃ. توکي دعا ٿو ڪيان تون مديني ويندين. وري زارو قطار پيو روئي، ڇو جو منهنجي مصطفيٰ ڪريم جي حديث پاڪ ٻڌي هئين، محبوب جي پاڪ جهولي مبارڪ ۾ امام حسين ويٺو هو، پوء منهنجي سائين فرمايو جيڪو ڪربلا ۾ حسين سان گڏ هجي، پوء حسين جي مدد ڪري قيامت جي ڏهاڙي مان محمد ڪريم جي ڀاڪر ۾ هوندو. صحابي رسول حضرت حبيب ڪريم جي ان حديث کي ياد ڪري زارو قطار پيو روئي، پر لفظ به ڏاڍا عاشق ڀلا ٿيا آهن، چئي ٿو حياتيء جا ڏينهڙا توسان پيار آهي، حياتيء جا ڏينهڙا توسان پيار آهي، مري وياسين ته سيد، مري وياسين ته سيد، ڪو معيار ناهي، ڪو معيار ناهي، حياتيء جا ڏينهڙا توسان ساٿ آهي، حياتيء جا ڏينهڙا توسان پيار آهي. سبحان الله. مزو نه پيو اچيس. وري ٽيون دفعو امام حسين جي دربار ۾ آيو. او سهڻا حسين! اجازت ڏي، اوهان مديني واري سائين جي جهولي ۾ ويٺا هو. منهنجي سائين فرمايو جيڪو حسين جي مدد ڪندو ڪربلا ۾. مان محمد ڪريم سان گڏ هوندو هو سهڻا ان ڏينهن کان وٺي توسان محبت ڪئي آ مڪي ۾ آئين ته به توسان گڏ هيم مديني وئين ته به توسان گڏ هيم وري مڪي آئين ته به توسان گڏ وري مديني وئين توسان گڏ طائف ۾ توسان گڏ مديني مان هليو آئين ڪربلا ۾ ته به توسان گڏ آهيان اجازت ڏي ميدان وڌايان حضرت امام حسين جي اکين ۾ لڙڪ آيا. پاڻ ان صحابي رسول کي دستار ٻڌو، دستار ٻڌي تلوار ڏئي گهوڙي تي ويهاري چيس، الله جي امان ۾ نڪري پو ميدان ۾. مصطفيٰ جو صحابي جنهن مهل ميدان ۾ آيو، يزيدي هڪ ٻئي کي پيا چون ته هڪڙو ڌڪ به نه سهي سگهندو، هي ڪير آ، ڏٻرو ضعيف آ. پاڻ تلوار کي مٿي ڪري چئي ٿو، يزيديو! اوهان کي خبر ڪونهي مصطفيٰ جو صحابي آ حسين جو سچو عاشق آهيان. سبحان الله. اچو ته مان اوهان کي ٻڌايان ته مصطفيٰ جي صحابي ۾ ڪيتري طاقت آ. مان مصطفيٰ ڪريم سان گڏ جنگون وڙهي آيو آ پر ها ها عمر دراز آهي پر سينو ڪشادو آهي. عمر دراز آهي پر عشق ساڳو آهي، محبت ساڳي آهي. ابن زياد هڪدم وڏي پهلوان کي موڪليو، وڃ وڃي ميدان ملهاء. جنهن مهل پهلوان ويجهو آيو، مصطفيٰ جي صحابي کي ته خبر هئي ته هيئن ملهه وڙهبي آ، هيئن ماربو آ. هيئن ميدان ملهائبو آ. مصطفيٰ جو صحابي حضرت انس بن حارث تلوار کي اڀو ڪري نعري تڪبير هڻي هڪڙو ئي ڌڪ هنيس، ڌڙ سسي کان ڌار ڪيس، ٻيو يزيد آيو، ٻئي کي ماريس، تان ته 74 جهنم جي حوالي ڪيس، 74! حضرت امام حسين ڏي موٽي آيو، امام حسين ڏس موٽي ڇو آيو آ، سهڻا پاڻي لاء نه آيو آ، ماني لاء نه آيو آ، پٺي تي هٿڙو ڦيرائي ته وري ميدان ملهائي نڪري. پٺي تي هٿڙو ڦيرائي، امام حسين وري پٺي تي هٿڙو ڦيرائي موڪليس. امام حسين جنهن مهل هٿ هڻي موڪليس، ميدان ۾ آيو. حضرت انس بن حارث 80 ٻيا جهنم جي حوالي ڪري ڇڏيا. يڪدم تير آيا، تلوارون آيون، نيزا آيا، پر مصطفيٰ ڪريم جي صحابي ان پنهنجي گهوڙي کي هٿ هنيو ته ڊڪندو هل، ڊوڙيندو هل متان يزيدي کڻي وڃن. پر جڏهن مصطفيٰ ڪريم جو صحابي انس بن حارث آيو، خيمن جي ٻاهرئون ڪريو، حضرت امام حسين مٿن کان آيو، او انس! ڏي خبر، يا حسين، مولا حسين، مصطفيٰ ڪريم جا نواسا، مسڪرائي چيس نه گهٻراء نه منهنجو محمد ڪريم سامهون بيٺو آ. سبحان الله. پر ها مصطفيٰ ڪريم جو صحابي به چيس انس او امام حسين هڪڙي دل جي تمنا وڃڻ وارو ته آهيان جسم سمورو چڪنا چور ٿيل آهي گهاو لڳل هن ڌڪ لڳل هن پر هڪڙي تمنا آهي اها منهنجي پوري ڪر انس ڪهڙي تمنا آهي سهڻا پنهنجا قدم اورتي ڪر ته چمي وٺان مصطفيٰ جو نواسو آ، من اوهان جي قدمن جي صدقي مهرباني ٿي وڃي. حضرت امام حسين به چيس، نه انس، عمر دراز آ، منهنجي ناني محمد ڪريم جي نشاني آ، مان قدم نه ڏيندومانء. سهڻا، ناني محمد ڪريم جي صدقي ۾ اورتي ڪر. حضرت امام حسين قدم اورتي ڪيا. حضرت انس بن حارث امام حسين جي قدمن تي سر مبارڪ رکي جنهن مهل دم پرواز ڪيو، ڀٽائي گل فرمايو، سولي آ سينگار اصل عاشقن جو، مرڻ موٽڻ ملڻو ٿيا نظاري نروار، ڪسڻ جو قرار اصل عاشقن کي. کلي سبحان الله چئو، وڏي وڏي آواز سان سبحان الله چئو. اهو اهو امام حسين آ، جنهن پنهنجي عمر ۾ عمر ڇھ سال مديني واري سائين سان گڏ رهيو، ست سال امام حسن رهيو، پر مصطفيٰ انهن کي اهڙو دين پڙهايو، اهڙو علم پڙهايو، اهڙي محبت سيکاري جو ٻئي ڪنهن جي دروازي تي وڃڻ جي ضرورت نه پئي، پر ها ها منهنجي امام حسين ڪربلا جي تتل سرزمين تي اهو سبق ڏئي ڏيکاريو ته هي هٿ مصطفيٰ ڪريم سان مليل آ. سبحان الله چئو. کلي کلي سبحان الله چئو. هي هٿ مصطفيٰ ڪريم سان مليل آ. جسم ۾ خون علي آ. اما خاتون جنت طهارت مصطفيٰ ڪريم جي پاڪ نياڻي جيڪا مصطفيٰ ڪريم فرمايو هي طهارت ولايت سمندر آهي. منهنجي سائين فرمايو هيء فاطمه مان مصطفيٰ جو جگر جو ٽڪرو آهي. فاطمه مان مصطفيٰ ڪريم جو دل جو چين آهي. پوء امام حسين ٿو فرمائي، منهنجي رڳ رڳ ۾ خون علي آ، منهنجي جسم ۾ اما بتول جو خون آ، اما بتول جو کير پيتل آ، مان يزيد سان هٿ نٿو ملائي سگهان، يزيد ڪنهن مهل تلوار ڏيکارين، ڪنهن مهل لشڪر ڏيکارين، امام حسين جواب ڏاڍا ڀلا پيو ڏين پر بلند آواز سان سبحان الله چئو ته ٻڌايان. امام حسين به چيو جنهن جو نانو نبي سردار هجي جنهن جو نانو نبي سردار هجي اهو ڪيئن يزيد تنهنجو يار هجي جنهن جو نانو نبي اسان خوف ڪندا ناهيون خنجر کان ڊڄندو نه حسينڻ لشڪر کان يا خبر پڇي ڏس خيبر کان جتي باب علي ڪيو ڍير هجي جنهن جو نالو نبي. سبحان الله. سان سبحان الله چئو، وڏي وڏي آواز سان سبحان الله چئو. امام حسين اهو سبق ڏئي ڏيکاريو. فرمايو ٻچا به قربان ڪيم، ڀائر به قربان ڪيم، ڀائٽيا به قربان ڪيم، عاشق به ديوانا قربان ڪيم، پر هي حسين سر قلم ڪرائي سگهي ٿو، يزيد جي بيعت نٿو ڪري سگهي. هي حسين سر قلم ڪرائي سگهي ٿو، پر نماز جو سجدو نٿو ڏئي، نٿو ڇڏي سگهي. هي حسين سر قلم ڪرائي سگهي ٿو، پر ڪنهن جاهل، فاسق، فاجر، لعنتي، زاني جي آڏو، شرابي جي آڏو نٿو جهڪي سگهي. هي حسين اهو آ، جيڪو مصطفيٰ ڪريم جي ڪلهن جو سوار آ. سبحان الله. جيئن ڪربلا جي تتل سرزمين تي حسين ڪربلا ۾ يزيدين سان مهاڏو اٽڪائي اکيون اکين ۾ ملائي چئڻ پيو ته ياد رکو محمد ڪريم جي دين کي اوچو رکڻو آ، ائين تيئن بابي حسين جي ان سنت کي ادا ڪندي قمبر واري حسين وقت جي يزيدين کي ٻڌايو نانو محمد ڪريم جو ٻچو بابو حسين نه جهڪيو آ نه قمبر وارو حسين وقت جي يزيد جيانو جهڪندو. الحمدلله جي حسيني سڏائين ٿو. پوء حسين جي سيرت تي هل. ڪهڙي سيرت آ؟ حسين جي دل خوش رکڻي اٿئي، حسين جي دل محبت پيدا ڪرڻي اٿئي. پوء مان ائين چوندومانء جيئن حسين دستار پاتي هين تيئن تون پاڻ به پنهنجي هن مٿي تي دستار سجاء. حسين ڏاڙهي ڇڏي هئي، اوهان به ڏاڙهي کي ڇڏيو. حسين نماز قضا ڪونه ڪئي هئي، اوهان به نماز قضا نه ڪيو. حسين سجدو ڪونه ڇڏيو هو، اوهان به سجدو نه ڇڏيو. امام حسين جيئن مصطفيٰ جي دين کي پڪڙيو، اوهان به مصطفيٰ جي دين کي پڪڙيندؤ، نه هيڏي ويندؤ نه هوڏي ويندؤ. منهنجي مديني واري مصطفيٰ فرمايو، اوهان ۾ ٻه شيون ڇڏي ٿو وڃان، هڪ اهل بيت ٻيو قرآن. سبحان الله. هڪ اهل بيت ٻيو قرآن، هڪ اهل بيت ٻيو قرآن، جي اهل بيت جو هٿ پڪڙيندؤ، قرآن جي دامن ڇڏيندؤ، اوهان ڀٽڪجي ويندؤ، رستي تان هليا ويندؤ، جيڪڏهن قرآن جي دامن پڪڙيو، اهل بيت کي ڇڏيو، توهين ڀٽڪجي ويندؤ، رستي تان هليا ويندؤ. منهنجي مصطفيٰ فرمايو، اوهان جو هڪڙو هٿ قرآن جي دامن ۾ هجي، ٻيو هٿ اهل بيت جي دامن ۾. ولا تحسبن الذين قتلوا في سبيل الله امواتا جيڪي الله جي راهه ۾ قتل ٿي وڃن تن کي هرگز مئل نه چئو. مولا انهن جا هٿ به ويا، پير به ويا، جسم چڪنا چور ٿي ويو، ٻه ٽي اڌ به ٿي ويا، منهنجا ڪريم رب انهن جو جنازو به پڙهيوسين، غسل به آيو، دفن به ڪري آياسين، پوء به مولا چوين ٿو انهن کي مئل نه چئو، نه، رب فرمايو بل احياء اهي زنده آهن. مولا جي زنده آهن ته پوء ڪٿي آهن؟ رب ٿو فرمائي عند ربهم مون وٽ موجود آهن. سبحان الله. اسان چوندا آهيون اسان جو حسين زنده آ. هٿ کڻي ٻڌائجو حسين زنده چئو چئو حسين زنده آ. پوء سهڻا جيڪو حسين زنده آ مصطفيٰ ڪريم جو نواسو اهو اسان توهان کي سبق ڏئي ويو ته حسين زنده آ. ان جي ڪري ته ناني محمد ڪريم جي دين جو ڳاٽو اوچو ڪري ڇڏيو. ناني محمد ڪريم جي دين جي وڻ کي اهڙو ته پاڻي ڏئي ويو، جيڪو قيامت تائين مصطفيٰ جو دين نه سڪندو، نه ڪڏهن ڀٽڪندو، نه ڪڏهن هوري هوري ٿيندو. اهو مصطفيٰ جو دين آ، جيڪو الله وارن وٽان هلندو هلندو، صحابن کان هلندو، اهل بيتن کان هلندو، پيرن جي پير دلبر دستگير کان هلندو، روضي ڌڻي رهبر کان هلندو، حضرت پير سائين پاڳارن کان هلندو، قمبر واري سردار کان هلندو، اسان توهان عاشقن جي سيني ۾ پهچي چڪو آ، پوء اهو ئي توهان کي مان چوندم، جيڪڏهن حسيني سڏائين ٿو ته به حسين جي سيرت کي اپناء، الله تنهنجو هتي به محافظ آ، قبر ۾ به محافظ آ، حشر جي ڏهاڙي محافظ آ، وآخر دعوانا ان الحمدلله رب العالمين. نوراني الشيخ جنهن جو مٺو نالو آ عبدالقادر جيلاني. چئو سبحان الله وڏي وڏي آواز سان سبحان الله چئو کلي کلي سبحان الله چئو. پاڻ فرمائيندا آهن ته منهنجي هڪڙي ڪلهي تي منهنجي ناني محمد ڪريم جو قدم آ، ٻئي ڪلهي تي منهنجي بابي علي المرتضيٰ شير خدا جو قدم آهي. هي اهو پيرن جو پير دلبر دستگير آ، نه ڪڏهن نماز قضا ڪئي، نه ڪڏهن روزو قضا ڪئي. الله فرمائي. فرمايو نه والذين يبيتون لربهم سجدا وقياما رب ٿو فرمائي منهنجي ايمان وارا اهي ٻانها جيڪو رات جون راتيون جاڳي سجدن قيامن ۾ گذاري مون رب ڪريم کي راضي ڪري وٺندا آهن پوء انهن منجهان الله جو هڪڙو ٻانهو آهي جنهن جو نالو آهي عبدالقادر جيلاني رضي الله تعالٰي عنه جي عشاء جي وضوء سان 40 سال صبح جي نماز پڙهي ريکاري. زور سان سبحان الله چئو. تون اسان ننڊون ڪيون، تون اسان آرام ڪيون، پر پيرن جو پير ننڊ ڪونه ڪندو هو، آرام ڪونه ڪندو هو، رب جي عبادت ۾ مشغول هوندو هو. اهو پيرن جو پير هو جو پاڻ هڪڙي ڏهاڙي ويٺا ها ته جھڙ ۾ شيطان ويهي ڪري چيو، عبدالقادر جيلاني! مان الله توسان مخاطب آهيان، تنهنجي مٿون نماز معاف آ، روزو معاف آ، عبادت معاف آ. حضرت محبوب سبحاني يڪدم دل ۾ خيال ڪيو ته ناني محمد ڪريم جي مٿون نماز ڪونه معاف ٿي، بابي علي بن علي جي مٿون نماز ڪونه معاف ٿي، منهنجي بابي حسين ڪربلا ۾ سجدو ڏنو هو نماز ڪونه معاف ٿي. سائين فرمايو لا حول ولا قوت الا بالله يڪدم شيطان هيٺ ڪريو، هيٺ ڪري ۽ ٻيو وار ڪيائين ته پيرن جا پير توکي علم بچايو آ. پاڻ اکين مان ڳوڙها هاري فرمايائون ته علم نه مون کي پنهنجي خدا بچايو آ. چئو سبحان الله. پوء اهو پيرن جو پير محبوب سبحاني قطب رباني قنديل نوراني جنهن جو مٺو نالو آ عبدالقادر جيلاني پوء ائين چوندا آهيون اسان ته منهنجي پير جهڙو ڪنهن جو پير نه آ در کوڙ مگر دستگير نه آ منهنجي پير جهڙو ڪنهن جو پير نه آ در کوڙ مگر دستگير نه آ. در کوڙ مگر دستگير نه آ. اي ٻڌي ٻچڙو ويس رني رت ٻاري آيو عبدالقادر جيلاني جيڪو مرد آ محبوب سبحاني شاهه اڄ به هو اڪثير نه منهنجي پير جهڙو ڪنهنجو پير نه آ در کوڙ مگر دستگير نه آ. اڄ ساجيء ۾ ايندو ڌڻ جو ڌڻي رڳو سڏڙو ڪر ست قدم کڻي اهڙو مرد آ محبوب سبحاني شاهه اڄ به هو اڪثير نه منهنجي پير جهڙو ڪنهنجو پير نه آ در کوڙ مگر دستگير نه آ در کوڙ مگر دستگير نه آ در کوڙ مگر دستگير نه آ. واخر دعوانا ان الحمد لله رب العالمين. نبي سلام عليڪ يا رسول سلام عليڪ يا حبيب سلام عليڪ يا حبيب سلام عليڪ صلوات الله عليڪ صلوات الله حبيبي سيدي يا رسول الله صلي الله عليڪ وسلم کا جي آئين جناب عالي اي عرب عجم جا والي ذات تنهنجي آ نرالي ذات تنهنجي آ نرالي ڪون در تان ويو ڪو خالي يا نبي سلام عليڪ يا رسول سلام عليڪ. ابي سيدي يا رسول الله صلي الله عليه وسلم آقا تنهنجي ذات پاڪ رحمت تون خدا جي خاص نعمت تنهنجي آسري امت تنهنجي آسري امت تنهنجي صدقي ملندي جنت يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك حبيبي سيدي يا رسول الله صلي الله عليه وسلم آقا ڇا چوان شان تنهنجو شان بي بيان تنهنجو سر لا مڪان تنهنجو سر لا مڪان تنهنجو رب مهربان تنهنجو يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله حبيبي سيدي يا رسول الله صلي الله عليه وسلم آقا ادريس جا سهارا پاڪ رب سندا پيارا ڪربلائي ڪابلا ڪربلائي ڪابلا معاف ڪر مڙئي موجارا يا نبي سلام عليك يا رسول سلام عليك يا حبيب سلام عليك يا حبيب سلام عليك صلوات الله عليك يا الهي واسطه ذڪر رسول آل رسول سيدا بتول سلام عاجزانه قبول. الصلاة والسلام عليك يا رسول الله الصلاة والسلام عليك يا حبيب الله الصلاة والسلام عليك يا رحمة للعالمين. اللهم صل على سيدنا مولانا محمد وآله وصحبه اجمعين. منهنجا ڪريم رب، جن هيء ذڪر حسين واري محفل سجائي آ، جيڪي پنڌڙا ڪرايا، جن مصطفيٰ ڪريم جو ان جي ٻچن جو شان ٻڌو آ، تن سڀني جو اچڻ، ويهڻ، ٻڌڻ پنهنجي دربار ۾ قبول ۽ مقبول فرما. يا الٰه العالمين، هن پاڪ محفل جي صدقي منهنجا سائين بيمارن کي شفاء ڪامل عطا فرما. ادي شمشاد علي جو ننڍڙو بيمار آ، ان کي صحت ڪامل خضري حياتي عطا فرما. جيڪي مصطفيٰ ڪريم جا غلام بيمار هن زير علاج هن، منهنجا سائين انهن کي صحت ڪامل خضري حياتي عطا فرما. بي اولادن کي اڄ هن پاڪ محفل جي صدقي نرينه صالح اولاد عطا فرما. بي نمازن کي نماز پڙهڻ جي توفيق عطا فرما. اسان سڀني جا قرض، مرض، مصيبتون. مصيبتون، مشڪلاتون، آسماني، زميني، جسماني مشڪلاتن کان پناهه عطا فرما. منهنجا ڪريم رب، جن هيء محفل سجائي آ، انهن جي مال، ملڪيت، روزي، رزق، عزتن ۾ برڪتون، رحمتون نازل فرما. منهنجا ڪريم رب، اڳي نه مار، مدينو ڏيکار، اڳي نه مار، مدينو ڏيکار. پاڪ محفل صدقي اسان سڀني کي گنبذ خضرا جو بار بار ديدار نصيب فرما. بيت الله جو طواف نصيب فرما. اسان جي مرشدن ڪريمن جو خير، صاحبزادگان جو خير، اهل سنت والجماعت جي درگاهن جو خير، اسان جي والدين، استادن، عزيزن، اقاربن، مٺن، مائٽن، دوستن جو خير، محبوبن ڪريمن جي سموري امت جو خير فرما. منهنجا ڪريم رب دنيا تي رها، مصطفيٰ جي محبت ۾ رها، اهل بيت جي محبت ۾ رها، صحابن جي محبت ۾ رها، جي دنيا تان لڏائين منهنجا سائين مرڻ جي مهل ڪلمو زبان تي هجي ديدار مصطفيٰ ڪريم جو ڪرائجان ببرڪت نبي صلي الله عليه وسلم ان الله وملائڪته يصلون علي النبي يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل علي سيدنا ومولانا ومحبوبنا محمد وآله واهل بيته واصحابه اجمعين برحمتك يا ارحم الراحمين.